بسم الله، الصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ قصت ذوالقرنین۔ قریش مردماں لہتے مردم راہ دا اہل کتاب یہودی عالمانی کرا کہ ہنچیں چیز جست بکنے بیارے کہ محمد صلی اللہ علیہ وسلم جواب مزانتے، جواب دات مکاں۔ یہودی عالمانی کرا نبیانی علم ہستیں۔ اے رواں یہودی عالمانی کرا بیان کناں واجہ صفاتاں، واجہ چے تعلیم دیگائیں مردماں۔ عالماں گو کہ شما آئی سے سوال بکنے، اگہ جواب دات انتے گڑا راست گوشگائیں۔ اولی سوال جست بکنتے ہما جوانیں بچکانی بارہا، آہانی قصہ چیں عجیبیں واقعہ بتا غار والایاں۔ دومی سوال، اے مردم بارہ بگو جو زمین سرا گشت کتگے، اے ذوالقرنین۔ سیمی سوال، روح بارہ۔ اگہ اے سئے سوالانی جواب داتاں، گڑا نبی اے، آئی حبرہ بگرے۔ اے واپس کایاں مکہ و قریش والایاں گوشاں کہ علمایاں گیشینوکیں سوال راہ داتا۔ نی برین محمد صلی اللہ علیہ وسلم کرا جست کنیں۔ اے مردم قریش کایاں نبی صلی اللہ علیہ وسلم کرا و ہمے سئیں سوالاں جست کناں۔ نبی صلی اللہ علیہ وسلم اشاں گوشی، باندا بیائے، من شمارا جوابا دیاں، بلے نبی صلی اللہ علیہ وسلم بے حال بی ان شاء اللہ گوشگا۔ 15 روچ گوزی، نہ نبی صلی اللہ علیہ وسلم سرا وحی کے، نہ اللہ نیمگا چے اے سوالانی جواب رساں۔ مکہ والا جوشا کایاں و گوشاں کہ بانداتیگیں وعدہ بتا، 15 روچ گوستا، اشی جواب دات نکو۔ ادا نبی صلی اللہ علیہ وسلم پریشان بی کہ قریش والیں جواب نہ رسگائیں و گپایاں، وحی ہوں بندیں۔ پدا جبریل علیہ السلام کہ سورۃ الکہف نازل بی، ہمے سورت توکا ان شاء اللہ نہ گوشگ سرا آیت اتکا۔ اللہ سبحانہ وتعالی فرمائنی، ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا۔ ہچبر مگو ہرچ کارے واسطہ کہ من آئیا باندا کناں، إلا أن يشاء الله، بلے ایوکا اللہ بلوٹی۔ واذكر ربك إذا نسيت، و یاد بکن وتی پروردگار وہدی کہ تو بیحال بے۔ وقل عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا، و بگوش من امیدداراں کہ منی رہبریا کاں منی پروردگار چہ اشیا ہوں نزیکتریں نیکیں راہا۔ پدا غار والا بچکانی قصہ بیان بی و زمینی سرا گشت کنوک ذکر بی ذوالقرنین جو مرچیگیں قصہ ایں ان شاء اللہ تعالی، و ہمے آیت نازل بی، ويسألونك عن الروح، روح بارہ جواب دیگ بی۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، ويسألونك عن ذي القرنين، ترا جست کناں ذوالقرنین بارہ۔ قل سأتلو عليكم منه ذكرا، بگوش من چیزے بیان کناں شمے دیما آئی حالا۔ ذوالقرنین بارہ اختلاف ہستیں اہل علم تہا کہ نبی بتا، اگہ نیکیں مردمے بتا۔ ارجحتریں حبر و گیشتریں حبر ہمے نیمگائیں کہ نیکیں بادشاہے بتا۔ ذوالقرنین اللہ ہرچ وڑیں قوت و طاقت داتا و اے بادشاہ سجیں زمین نا تری و گشت کن و مردماں اللہ نیمگا دعوت داں و آ مردماں اللہ عبادت سرا کاری۔ ذوالقرنین لقب انتے، اللہ اعلم کہ اے لقب چیا دیگ بتا و ما نزانیں کہ اے کے بتا، کجام تاریخ آتکا۔ مارا قرآن اے قصہ گوشی عبرت واسطہ، ترسینگ واسطہ، سمجھائینگ واسطہ۔ ذوالقرنین سفر بارہ اللہ مے واسطہ قرآن سے قصہ بیان کتا۔ یک سفرے مغرب نیمگا، یکے مشرق نیمگا، ہمود روچ درکے، یک سفرے ہمے قوم جو حبر سرپد نباں، زبان نہ سمجھاں، و اے ہمے قوم جو یاجوج ماجوج ہمدا بند کنگ باں۔ اللہ اشیا قدرت داتا، ملکے، جیش گونے، طاقت گونے، اللہ ہر چیز سامان داتا۔ اشیا طاقت استعمال نکتا بغیر چہ اللہ راہا۔ عبادت کنوکے، نیکی کنوکے، بلائیں طاقت گونے، ہرچی کت کن، بلے انگا مردم وتی غلامی نکتگا، بلکہ اللہ راہا دعوت دیگا استعمال کتگا۔ سوچگ گپے کہ اللہ انچو طاقت دا، ننشت پہ ورگا کہ منا درو رستہ نی من ہچ نکناں۔ انا، سجے طاقت و نعمت اللہ دعوت واسطہ استعمال کتا۔ اے مئے درستانی واسطہ عبرتے، اللہ مارا خیر داتا، صحت داتا، مال داتا۔ فکر بکنے کہ ما اے نعمتاں کجا استعمال ایں، اللہ راہا اگہ نہ۔ ذوالقرنین سجیں طاقت بس ہمے کار واسطہ استعمال کتاں تاکہ زمین سرا اللہ دینا شنگ بکن۔ اولی سفرا راہ گے دیم پہ مغربا شو۔ ہمودا رست کہ روچ ایر رو۔ ہمدا اے روچا گندی ایر روگا، گوشے روچ ایر روگا ایں دریائے توکا۔ اصلا اگہ یک مردمے دریائے دیما بوشتی و بچاری، گندگا ہنچو کہ پورا روچ دریائے توکا ایر روگا ایں۔ ہمدا یک قومے ملیتے، گڑا آ قوم اللہ حکما ذوالقرنین دست چیرا بی۔ اللہ ذوالقرنین ء حکم داں کہ ہر کسا عذاب دیئے شر و شری کنے شر۔ ذوالقرنین گوشی کہ اگہ ہر کس ظلم کن، شرک کن، آئی ء ما عذاب دیئیں و پدا جب اللہ نیمگا رو، ہوں پدا عذاب ملیتے۔ و ہر کس کہ شری کن، آئی ء ما عزت کنیں و آئی گوما شری کنیں۔ پدا ذوالقرنین راہی گی در کے سفرا دیم پہ رودرتکا۔ ذوالقرنین رسی رودرتک جاگہا، گندی کہ بازارے، بلے ادے مردم نیم وحشیاں، نہ آ لوگ بنداں، نہ اودا درچک ہستیں، نہ چوشیں چیزے ظاہرا ہستا جو روچا چہ اشاں ساہگ بداں۔ اشانی رنگ سہرا، ورگ ماہیگتاں۔ ادا ہوں اللہ ذوالقرنین ء ہمے حکم داں کہ ہر کسا عذاب دیئے شر و شری کنے شر۔ کذالک اتکا آیت توکا۔ یعنی ادا ہوں ہمے حکمیں۔ کذالک چہ مراد ہمے گپیں کہ گچین کنگ تئی سرائیں، شری کنگے و عذاب دیگے۔ ذوالقرنین ء جواب بھی ہمایا، اگہ ہر کس ظلم کن، شرک کن، آئی ء ما عذاب دیں و پدا جب اللہ نیمگا رو ہوں پدا عذاب ملیتے۔ ہر کس کہ شری کن، آئی ء ما عزت کنیں و آئی گوما شری کنیں۔ اللہ بہتر زان کہ ذوالقرنین ء چے کتا اے قوم گوما جو رودرتکا اشاں ملتا۔ پدا ذوالقرنین یک سفرے ء در کپت، رست ہما دو بلاہیں کوہانی توکا، اودا قومے دیتے جو مردمانی زبان ء نہ سمجھاں و مردم اشانی زبان ء نہ سمجھاں۔ گڑا ذوالقرنین گوما گپ چتو کتگے یاجوج ماجوج بارہا؟ ابن عثیمین تفسیر اتکا کہ ذوالقرنین ء مترجم گون بتا۔ و اے ہوں بیت کن کہ اللہ ء الہام کتا اشانی زبان ذوالقرنین ء۔ اشاں ذوالقرنین گو کہ اے دو قبیلہ آں، یاجوج ماجوج خرابی کناں زمین سرا۔ ما مقرر بکنیں پہ تو یک مزے، پہ اے شرطا کہ تو مئے گو آہانی درمیان دیوالے ببنائینے۔ ذوالقرنین ء گو کہ ہرچ زورے اللہ ء منا داتا، آ شرتریں و بہتریں۔ شما منا کمک بکنے پہ طاقتا و زورا۔ من بنائیناں شمئے گو آہانی توکا یک مہریں دیوالے۔ ذوالقرنین ء ہما دوئیں کوہانی توکا جو ہالیگا چہ آسنا پر کتے، آسنے و آپ کتگیں رودا چہ دیوال برز و مہرے کو و آ راہی بند کو۔ پدا یاجوج ماجوج نہ سرکپت بتاں اے دیوال سرا و نہ ٹنگ کتش کو۔ ذوالقرنین ء گو اے منی پروردگار مہربانی ایں، بلے جب منی پروردگار وعدہ وہد کے، گڑا اے دیوال تش تش بی و اے دیوال کپی، اللہ وعدہ راست اں۔ اے قصہ قرآن ء ہمینچو بیان کنگ بتا، یاجوج ماجوج بند کنگ بتگاں اللہ حکمہ ذوالقرنین دستا۔ جب قیامت نزدیک بی، عیسیٰ علیہ السلام دجال کشی، ہمے ٹیما اللہ سبحانہ و تعالی حکمہ اے ذوالقرنین بنائیتگیں دیوال پروشی و یاجوج ماجوج در کپاں۔ اور باقی قصہ یاجوج ماجوج انشاءاللہ تعالی دیما کے۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.